Mimi, ma belle-sœur, Rahoma, Lilia, les enfants, Leila. Les bébés, partout. Lily et Mimi. Donc, d'abord, c'est la séance. J'ai les cadeaux, j'ai les cadeaux. Donc, d'abord, on a fait les cadeaux. Ça fait très longtemps. Un mois, mais je suis là, je suis là, 3 semaines. Mais je suis là, Mimi, ça fait un mois. Donc, d'abord, on a fait les cadeaux. Mais Lily, c'est la plus contente, fille. Alors انا عاد غادي نعطيهم لي كادو خديت لهم لي كادو من عند لا سيغناتور دي ساك بور كل وحده فيهم دونك فوالا انا نعطيهم لهم صافي صافي مالك تقلق يا ليليا فازي فازي طون كادو طون كادو طون كادو طون كادو كومون تي تروف سي هذاك لو بيتي ساك اللي كان عجبني Il est jaloux. Comment tu trouves Lily? Hada, c'est le deuxième cadeau de Lilia, les contrées de Baby Five. Lilia, tu es où Lilia? Viens ici, viens. Ton deuxième cadeau. Ton deuxième cadeau, ma chérie. سيري سيري عجباتك ليلى لبنتك امور بالنسبه لي بارون اللي كيقلبوا على لي تروتينات الكتريك هيقدروا يلقاوهم عند بيبي فايف هاد لا مارك كابو اي لي جوست مانيفيك تتحمق ولي كولور عندها كيستيو اي حاجه واحده اخرى كتلقاهم دائما اون روتور دو ستوك في كاع المغازين بهاد لا مارك اللي شفتها صراحه عجبتني جي لي بري بور ليليا باسكو انا مي زونفون مازال صغار ميرسي تازي دونك جو طوب حبيبه دونك راني خليت لكم لا باج ديال بيبي فايف هي اللي ناخذوا منهم كلشي ديال لي بيبي دونك غتلقاو عندهم لا تروتينيت اوسي